اے مائیکروفون منا ریڈیو زمانگے یاتاں گیجی۔ مرچی من وت دل ءَ جیڑگا اتاں کہ یک زمانگے کہ ما ریڈیو مراگش کتا، یک بندیں کوٹی بیتا، انچوش کہ انی اے وہدا من اشتگا، مائیکروفون دیما بیتا۔ مئے گوشداروک و ہزارانی حساب بیتگاں، بلے ما گپ بندات کتا سرحال اے بنگپاں کہ گپا بیتگیں و کسے ءَ کہ ڈن ءَ مارا چہ ہمے کانچ ءِ دریگ ءَ سرک کتا، آئی ہمے جیڑتا اے گنوکاں وسرا گپاں۔ بلے چکر ءَ گپ مئے گورا بیتا۔ مرچاں نند ئے گوش ئے گپ کٹتگاں۔ چوناہا مئے چاگرد تہنائی ءِ شکار ایں، بلے وتی جند چنچو تہنا ایں۔ گوں وتا گپ کنگ لوٹ ئے، نزان ئے کجام بنگپ ءِ سرا، کجام سرحال ءِ سرا گپ بجن ئے۔ مرچی من یک کسانیں انچیں جہدے کو کہ بیا پدا ہما ریڈیو اسٹوڈیو وتی ذہن ءَ کناں۔ اگاں مرچی گوشداروکانی ہما مائیکرو ویوز ءِ کنسپٹ شتا، بلے ڈیجیٹل میڈیا ءِ جہان ءَ اے واسطے کہ کسے و چارگا ایں، جاہے نہ جاہے فیڈ بیک کیت ایں۔ اگاں ہمے وڑ چو کیمرہ دیما بکنے، مائیکروفون دیما ایں و گپ بکنے، آیا وتا شوہازت کنے؟ ہما کہ یک زمانگے ءَ نہ برے برے چوش و بیتگ کہ یک ٹاپکے، یک سرحالے گون بیتگ و گپ کنگا بیتگ ئے، بلے باز برا چوش بیتگ کہ ہچ سرحال گون نے و نشتگ ئے و ہردیں اسٹوڈیو ءَ ہمے سہریں لائٹ روک بیتگ کہ آئی ءِ دیما نبشتہ بیتگ آن ایئر، بزاں تئی مائک پچیں و تو گوشدارگ بیگ ئے۔ وسرا و گپانی سرا گپ بندات بوتگاں و یک کلاکے، برے برے کلاک ءَ گیش، برے برے کم و گیش چکر ءَ گپ کتا۔ اصل ءَ ذہن ءَ اے بیتا کہ کسے گوشدارگ ءَ ایں۔ ذہن ءَ اے بیتا کہ منی گپ، کہ اے گپاں من کنگ ءَ آں۔ ادا بگندے یک بندیں کوٹی یے، بلے باریں چنچو انچیں مردم آں کہ آ نشتگاں ودار کناں اے گپاں گوشداراں۔ گپانی سرا گپ بندات بوتگاں۔ لہتے وہد ءَ گوں وتا گپ نیست ایں۔ گپ انچو آسر بیتگاں یا بگندے گپ ہمینچو باز آں کہ گیشینت نہ کنگ ءَ ئے کہ مرچی گوں وتا کجام سرحال ءِ سرا گپ بجناں۔ من باز برا ہمے جیڑاں او من بہ واٹس ایپ گروپانی تہا وترا پمیشکا ہوار نہ کتا کہ منی نزاں اگہ کسی ءَ حاجت بیت، کسی ءَ لوٹ بیت، کسے یات ات گڑا باید ایں آئی ءَ پرسنل ذاتی صورت ءَ برو کلوہے دیم بدئے، فونے بکن یا آئی ءَ جوڑی ءُ ڈڈے چونائی ءَ بکن۔ واٹس ایپ گروپانی تہا ہر بنگپ ءِ سرا گپ، ہر سرحال ءِ سرا حال، مردم ءَ را مان گیشیناں، ہر سرحال منی نہ ایں، من پرچا آئی ءَ گوں گپ بجناں؟ مرچی باندا مئے ذہن ہم انچو واٹس ایپ گروپ بیتگاں۔ باریں درزنانی حساب ءَ چنچو واٹس ایپ گروپ وتی ذہنانی تہا ما جاگہ داتا۔ پمشکا ہردیں لوٹ ئے کہ گوں وتا گپ بجن ئے، مان گیش ئے، نزان ئے کجام بنگپ ءِ سرا گپ بجن ئے۔ برے برے دل گوشی، او برو کسانیں پٹ ءُ پولے بکن، بیا ایشی سرا گپ بجن، وتارا گوں وت، وتی سرا ایراد بگر، تنقید بکن، وتی توسیپ ءَ بکن، بجیڑ کہ منی ٹیسٹ کجام ایں، کجام سرحال ءِ سرا من گپ جنگ لوٹاں، وتارا گوشدارگ لوٹاں۔ بلے پدا مان گیش ئے، نزان ئے، ہمے پیسلہ ءَ کت نہ کن ئے۔ بیت کن سبب ہمیش ایں کہ چو واٹس ایپ گروپانی وڑا ہمے دماغ ہم یک واٹس ایپ ءِ، یک سوشل میڈیا اکاؤنٹ ءِ، و آئی ءِ تہا ہزارانی حساب ءَ انچیں فرینڈز ہستاں کہ آ ما پجہ نیاریں، آنی پوسٹ مئے دیما آیگ ءَ و جتا جتائیں پوسٹ مئے دیما گوزگاں کہ آ پوسٹاں گوں مارا ہچ سیادی نے۔ ما ادب ءِ تہا ہم گون ایں گوں، سیاست ءِ تہا ہم گون ایں گوں، اسپورٹس ءِ تہا ہم گون ایں گوں، ہر ہما سرحال کہ مئے کش ءُ کراں بئیگ ءَ ایں، گوں آئی ءَ مارا ہچ سیادی نے، ما وترا مان گیشینتہ ہمانی تہا یا وتی دماغ کتا یک واٹس ایپ اپلیکیشن ءِ، و ایشی تہا ہمینچو گروپ مان ایں کہ آ گروپانی تہا تانا فارمیلٹی حساب ءَ ما گون ایں گوں۔ و بازیں سرحال ءَ ما گندگ ءَ ایں، وتی چماں بند کنگ ءَ ایں۔ اگاں مئے مول و متا ہمیش ایں کہ ما وتی کش ءُ کر ءِ جاوراں سرپد بہ بیں، بزانیں چی بیگ ءَ ایں، گڑا ما گنگ ایں پرچا، کور ایں پرچا؟ اگاں ما زانگ لوٹگ ءَ ایں، گڑا ما وتارا بے زانت پرچا کنگ ءَ ایں؟ آیا ایشی ءَ مارا انچو عادی کتا، عادت داتا مئے ذہن و دماغ کہ ما ہر جاگہ گون ایں و ہمے بگوشیں کہ ما گون نہ ایں، ما ہر چیز ءَ گندگ ءَ ایں و پیش بداریں کہ ما ہچ نہ گندگ ءَ ایں، ما درستاں اشکنگ ءَ ایں و ہمے ثابت بکنیں کہ ما ہچ نہ اشکتا، ہچ نہ دیستا، ہچ نہ گوشگ ءَ آں۔ یا ہمے وڑیں، یا اناں مئے کرا ہچ نے، کنگ ءَ ہچ نے، گپ سرجمیں کٹتگ ءَ۔ و ما وتی پیسلہ کت نہ کنگ ءَ ایں۔ لہتے وہد ءَ ما وتی سرا ہمے مارتگ ءَ کہ باید ایں ہما کہ منی کار ایں آئی ءَ من بزاناں و ہما منی ذمہ واری ایں ہما ذمہ واری ءَ بکناں۔ بلے منی کار ءَ کہ من کت نہ کنگ ءَ اتاں، وتی ذمہ واریاں پیلو کت نہ کنگ ءَ اتاں، گڑا سرا یک دردے کپتگ ءَ۔ یک شوکیں سنگتی ءَ من اے دور ءَ لہتے شوکیں سوج داتگ ءَ و ہمے گوشتگ ءَ کہ تو بجیڑ کہ تو تیاب ءِ دپ ءَ اوشتاتگ ئے، چول آیگ ءَ آں و روگ ءَ آں، تئی پاداں لگگ ءَ آں۔ تو اے چولاں داشت کن ئے؟ من گو اناں۔ گوشی، اگاں تو جہد ہم بکن ئے، سرا جہل و پاداں برز بکن ئے، ہم اے چولاں داشت نہ کن ئے۔ من گو راست گوش ئے۔ گوشی، گڑا ہمے بمار کہ اے انفارمیشن، اے دنیا، اے چست و ایر، اے ہمے چولاں آیگ و روگاں، یا و بل کایاں، اے رواں، یا وتی جند ءَ پشت ءَ کش۔ پمشکا گوں وتا گپ نیست ایں۔ ہردیں جیڑ ئے کہ من چوش ہالیگ و نہ بیتگاں، یا بگندے من چوش پر نہ بیتگاں۔ ادا دو وڑیں راہ گیشگا ایں۔ یکے ہمیش ایں کہ ما چٹ ہمینچو ہالیگ ایں کہ مئے کرا ہچ نیست ایں۔ گوں وتا گپ کت نہ کنیں۔ وتی جند ءِ تہ ءَ انسان کہ آئی ءَ چہ من ءَ گیش دگہ کئے زانت ایں، ہمیشی ءَ چہ سستگ ایں، سک ہالیگ ایں۔ یا و ہالیگ ایں یا ناں، ہمے وڑیں کہ سک پر ایں، ہمینچو پر ایں، مانگیشتگیں، سر رتکگیں کہ وتی جند بے ہال کتا، جند گار کتا، ہمینچو رنگراہاں سربتگیں کہ ہمے جند کہ ایشی لہتے لوٹ بیتگاں، ایشی لہتے واہگ بیتگاں، ہمے انسان کہ گوں تو ہور رستا مزن بوتا، تئی جند ایں، اے چنچو چریشی ءَ چہ ما پراموش ایں و چنچو بے ہال کتا گندئے۔